السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت وی ٹھیک ہے؟ امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنا سٹارٹ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریں تے ولا کریں مزیدار ویڈیو۔ اس ٹائم میں گاؤں اپݨے موجود ہاں تے میں ویندا پیا جمعے تے، اگر میں جمعے تے آواں تے جمعہ پڑھدے ہیں۔ اس توں بعد اڄ وت تہاکوں ہک واری گاؤں دا ماحول ہی ݙکھیسوں تے سارا کجھ۔ اس ٹائم روانہ تھیا ودا موٹر سائیکل تے۔ جس ٹائم بندہ موٹر سائیکل تے ہووے تاں ویڈیو کرے نا، تاں بندے واسطے بڑا مشکل ہے۔ اوندی وجہ ہے کہ سائیکل سنبھالݨا پوندا، ݙوہیں چیزاں سنبھالݨیاں پوندیاں۔ اس وجہ نال نا تھوڑا جیہا کافی دیر میں کہا چلو ونڄ تے جمعہ پڑھ کے نوں واپسی آ تے کھاݨا وغیرہ کھاسوں۔ میں ہݨ اس ٹائم باہر نکلا وینا، پہنچݨ والا تقریباً نال ڳیا ودا۔ او ویڈیو جمعے دی وی شیئر کریساں انشاءاللہ تہاݙے نال۔ پچھاں کݨکاں بالکل پکیاں کھڑیاں ہن، بس ایویں تھوڑا جیہاں مہینے تک پک ویسن، کیونکہ کھولی کونی پکیاں کھڑیاں، تھوڑے تھوڑے پیلیاں تھیندیاں پیاں ہن۔ پچھاں تہاکوں نظر ہی آندا پیا ہوسی بالکل، یعنی کہ بس مہینے بعد یا 15 ݙینہاں بعد، 20 ݙینہاں بعد، مہینہ میں لئی پیا، میݙے ذہن مطابق 10، 15 ݙینہہ کڈھسن، 10، 15 ݙینہاں تائیں کݨکاں دی کٹائی شروع تھی ویسی، کیونکہ پچھلی سائیڈ تے ݙیہدے پئے پیلیاں پیلیاں تھیندیاں پیاں تھوڑے تھوڑے۔ سٹا شٹا ہݨ پورا تھی ڳئے، ہݨ اتنا یعنی کہ ایہو کوئی۔ ہݨ انشاءاللہ میں نال پہنچ ڳیا تے کرے گی۔ میرا مار دا مبارک ہونا۔ او، کالے دلی بعد دی شکین لکڑی، دور دور جاوے میرے کالے رنگ توں۔ او، کالے دلی شکین لکڑی، دور کالے رنگ توں۔ او، کالے دلی بعد دی شکین لکڑی، دور دور رنگ توں۔ ولا ٻیا سݨا۔ ٻیا، اے نال ویڈیو تھی پئی۔ ارتے نال کر یار۔ لالا مچھ مچھ غریباں دا لہو سݨ نیرا سک ویسی مچھ مچھ۔ خیراں، خیراں۔ واہ، واہ، بھئی۔ واہ، واہ، ٻیا سݨا۔ شعر سݨا کوئی۔ چل ٻیا شعر سݨا ݙے۔ گھر ونڄ ڳیا نہیں۔ گھر ونڄ ڳیا نہیں۔ گھر ونڄ ڳیا نہیں۔ جیا، جیا، جیا۔ میں آکھاں اوہا ہے، اے تاں کوئی ٻیا نہیں۔ جیا، جیا، جیا نہیں۔ گھر ونڄ ڳیا نہیں۔ جیا، جیا، جیا نہیں۔ میں آکھاں اوہا ہے، اے تاں کوئی ٻیا نہیں۔ جیا، جیا۔ جمعہ پڑھ کے، ریسٹ کر کے، کھاݨا کھا کے، ہݨ اساں اتھاں آئے ٻیٹھے ہیں، میچ تے کھیݙدے پئے ہیں چھوہراں نال، لہذا میچ انجوائے کرینے ہیں، میچ دا لہذا تہاکوں سین ݙکھیساں۔ جگہ ٻہوں زیادہ خراب ہے، کیونکہ اتھاں بس جنگل ہی جنگل ہے، سارے ٻوٹے، ککر تے بس پچ دی جگہ، تھوڑی جہی پچ دی جگہ ہے، باقی زیادہ کونی پچ دی جگہ، کیونکہ اتھاں جتھاں کھیݙدے پن اتھاں زیادہ جگہ کونی۔ ساݙا ان تے گراؤنڈ ہے ݙوجھے، یعنی کہ ساݙے دریا تھی ویندے تھوڑا جہا دور، ݙوجھے دریا دے وچ اتھاں گراؤنڈ بݨا ہے۔ باقی اتھاں جیڑھا ہے ساݙے دریا گھر دے اڳوں ہے نا، اتھاں بالکل گراؤنڈ صحیح کونی۔ ہر بندہ اڄ کل دریا دے وچ ہی کݨکاں وہائی آندے، تاں اس وجہ نال چھوہر بݨی ڳئے ان تے آکھے یار اڄ نہ ویندے، ٻیٹھے ہی کھیݙدے، کیونکہ چھوہر گھٹ ہن، وݙے جیڑھے چھوہر اساں کھیݙدے ہیں نا، او ہن کونا۔ اے جیڑھے اڄ ساݙے نال چھوہر کھیݙدے کھڑن، اے یعنی کہ چھوٹی ٹیم، چھوٹے ہلکے بندے ہن پئے، اس توں وݙے کونی بندے۔ تاں اس وجہ نال میں تہاکوں اڄ اتھوں سارا ماحول جیڑھا ہوسی سارا تہاکوں ݙکھینا بیک کیمرے نال۔ کیا ہے تھی؟ ٹک ٹاک بݨے وا میری۔ ہٹ وا۔ واہ۔ یہاں جمعہ ترین۔ دیکھیں۔ بھائی۔ مرے لیگ تے مار چھوڑا نے۔ تری لڳے پانی۔ والا، والا۔ والا، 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 والا۔ بھائی، بس۔ اوئے شاملا، مار بھڑا۔ کتنا سکور ہے بنا؟ اوئے، بھائی، یار، چھکا لڳے۔ مار دیا۔ وݙا بولر آ ڳئے۔ یا آیا کھڑے۔ ݙیکھو۔ اچھا، ٹھیک ہے۔ بھائی، بولے دے با۔ بولے دے کݙے دا۔ اوئے، کیچ جمعہ۔ دبا مارا، ادھر۔ مر ڳئے، مر ڳئے، ہر ڳئے شودا۔ ہائے، ہائے، ہائے۔ خیر، خیر۔ کیا بول؟ نہ بھائی، نہ بھائی، کھلی مار دے۔ ہائے۔ کتنا سکور چاہیے؟ ہاں؟ 18۔ چار سکور۔ سکور دے ترے، آؤٹ آف کٹ۔ دودھ دا تات ہلا کل۔ کنوں دی وکھ۔ مرے بھاڄ چخے تھی۔ نپڑے وات۔ مطلب رو ٻاہر ڳئے۔ کیچ مارنا۔ چوکا ہے۔ زیادہ ہار ڳئے۔ رو ہݨ بس۔ پہلا میچ ہوتا کھیݙے۔ ہار ڳئے۔ پہلا میچ ہار ڳئے شودا۔ جیتݨ والے دی دکھا۔ بنا ہے۔ ݙیہدے پئے وے سارے ککر کھڑن تھئے۔ اس جگہ تے صرف اے جگہ ہے جیڑھی جیندے اتے پچ پئی تھی۔ اے ساری عوام کٹھی ہے، تہاکوں ݙکھاواں زوم کر تے۔ اے ساری عوام کٹھی ہے۔ باقی تے ݙیکھو سارے ککر درخت ہی درخت ہن ہر پاسے۔ اس جگہ تے سارے درخت ہی درخت ہن۔ تے کھیݙدے ہیں، بہرحال تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔